ਗੁਰੂ ਸਾਧ ਸੰਗਤ ਜੀਓ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕਾ ਖਾਲਸਾ, ਵਾਹਿਗੁਰੂ ਜੀ ਕੀ ਫਤਿਹ। ਸਾਧ ਸੰਗਤ ਜੀ, اڄ جنهن ٻاڻي جو ارٿ ڪرڻو آهي رلجي ڪري، اها ٻاڻي ڌن ڌن شري گرو گرنٿ صاحب مهاراج جي انڪ نمبر 801 نمبر تي انڪت آهي ۽ راڳ بلاول جي اندر پنچم پاتشاهه ڌن ڌن شري گرو ارجن ديو مهاراجن جي ٻاڻي اچارن ٿيل آهي ۽ هن ٻاڻي جو جيڪو اسڪرين شاٽ آ، جيڪي تصوير آ، اها اسان ڏي موڪلي آ ڀائي صاحب ڀائي ارون ڪمار جي. سو اچو ساڌ سنگت جي رلجي ڪري هن ٻاڻي کي سمجهڻ جو ڪوشش ڪيون، سمجهڻ جو جتن ڪيون ته صاحب ڪهڙي بخششا ڪرن ٿا سک جي مٿون هن ٻاڻي راهي. صاحب فرمائن ٿا، بلاول محلا پنجوان. جهڙي طريقي سان داس اڳ ۾ ئي توهان جي اڳي بيان ڪيو ته راڳ بلاول جي اندر ۽ محلا پنجوان ڀاء گرو ارجن ديو مهاراجن جي ٻاڻي اچارن ٿيل آ، جنهن ۾ صاحب فرمائن ٿا چون سرب ڪلياڻ ڪيئي گرديو سيوڪ اپني لايو سيو بگن نه لاڳي جپ الک بيو. ٿورو ساڌ سنگت جي تي ڌيان ڏينجو، ڇو ته جنهن به حڪم نامي يا ٻاڻي کي سمجهڻ جي ڪوشش ڪبي آهي يا سمجهبو آهي ته سڀ کان پهريون ۾ ان جي رهاء واري پنگتي ڏي ڌيان ڏبو آهي ته اها رهاء واري پنگتي هڪ ڪيندري ڀاء هوندو آهي، پوري شبد جو تت هوندو آهي، هڪ سار هوندو آهي. سو هن شبد جو جيڪو رهاء وارو بند آهي، رهاء واري جيڪي پنگتي آهي، هو فرمائن ٿا، صاحب فرمائن ٿا، چون ٿا، ڌرت پنيت ڀئي گن گائي، درت گيا هر نام ڌيائي. ڌرت چين ٿا ڌرتي کي، پنيت معنيٰ پوتر، پاڪ، ڪڏهن پاڪ ٿي وئي؟ جڏهن پرماتما جا گڻ ڳايائين. چين ٿا هردي روپي جيڪي ڌرتي آهي، هتي ٻارو واري ڌرتي جي ڳالهه نٿي هلي، بندي جي هردي جي ڳالهه هلي ٿي. چين ٿا جڏهن هردو منهنجو پرماتما جي نام سان جڙي ويو ته اندرو پاڪ ٿي ويو. ڌرتي اها پاڪ ٿي وئي، هردي روپي ڌرتي پاڪ ٿي وئي پرماتما جا گڻ ڳائي ڪري. ڌرت پنيت ڀئي گن ڳائي درت گيا هر نام ڌيائي. سڄا پاپ، پاپن واري سوچ سڄي ختم ٿي وئي جڏهن منهنجو من، منهنجو هردو نام سان جڙي پيو. سائين فرمائن ٿا، چين ٿا سرب ڪلياڻ ڪيئي گرديو، اهي بخششان ڪيئن ٿيون؟ چين ٿا منهنجي گرو ڪيون. سڄا هاڻي ڪلياڻ ٿي ويا، مان کي پنج وڪار هاڻي ستائن نه ٿا، تنگ نه ٿا ڪرن. سرب ڪلياڻ ڪيئي گرديو، سيوڪ اپني لايو سيو. گرو سڄا ڪلياڻ ڪيا، پنهنجي ذريعي پرماتما سان جوڙيون، جنهن پرماتما سان سيوڪ اپني لايو سيو، ان پرماتما هاڻي پنهنجي سيوا تي، پنهنجي حڪم جي اندر، پنهنجي رضا جي اندر اسان کي لڳائي ڇڏيو آهي. بگن نه لاڳي جپ الک بيب، هاڻي پنج وڪار روپي منهنجي من جي اندر وگن پيدا نٿا ڪري سگهن. سڄا اهي وگن پري ٿي ويا آهن. وگن نه لاڳي، بگن نه لاڳي جپ الک بيب، جڏهن ان پرماتما کي اسان جپنداسين، ڪوئي به من کي وڪار تنگ نه ڪندو. ڌرت پنيت ڀئي گن گائي، درت گيا هر نام ديائي، رهائو. سڀني ٿائين رويا آپ، آد جڳاد جاڪا وڏ پرتاپ، گر پرساد نه هوء سنتاپ. هاڻي هر جڳهه تي مان کي پرماتما نظر اچڻ لڳو آ. سڀني ٿائين رويا آپ، ٿائين چئبو آ جڳهه کي، رويا معنيٰ هر جڳهه ۾ موجود، رويا معنيٰ سمايل، وياپڪ. سڀني ٿائين، هر جڳهه تي اهو پرماتما وياپڪ آهي. سڀني ٿائين رويا آپ، آد جڳاد جاڪا وڏ پرتاپ، آد شروع کون وٺي ڪري جڳن جڳن جي شروع کون وٺي ڪري، جاڪا وڏ پرتاپ، جنهن جي سڀ کون وڏي طاقت آهي، جنهن جي سڀ کون وڏي چمڪ آهي، روشني آهي. آد جڳاد جاڪا وڏ پرتاپ. گر پرساد نه هوء سنتاپ، گرو جي ڪرپا سان هاڻي منهنجي من کي ڪوئي به سنتاپ ستائي نٿو، دک نٿو ستائي. گر ڪي چرڻ لڳي من ميٺي، نربگن هوء سڀ ٿائين اوٺي، سڀ سک پائي ستگر توٺي. جڏهن گرو منهنجي مٿو پرسن ٿيو، سڄا سک ملي پيا. گر ڪي چرڻ لڳي من ميٺي، گرو جا هاڻي چرڻ، اتي چرڻ معنيٰ کٽولي جا پاوا نه سمجهو، چرڻ جو ارٿ آهي گرو جو شبد. هردي چرڻ شبد ست گر ڪو نانڪ بانڌيو پال. گرو جا چرڻ آهن گرو جو شبد. جڏهن منهنجو من پرماتما جي رضا ۾ راضي ٿيڻ لڳو آ، جڏهن گرو جي لڙ لڳو آ، هاڻي گرو جا جيڪي به وچن آهن منهنجي من کي مٺا لڳن ٿا، ڪوڙا نٿا لڳن. گر ڪي چرڻ لڳي من ميٺي، نروگن هوئي سڀ ٿائين ووٺي. سڀ سک پائي ستگر توٺي. پار برهم پر ڀئه رکوالي، جٿي ڪٿي ديسي نالي، نانڪ داس خصم پرت پالي. اهو جيڪو پار برهم پرماتما آهي، اهو هر جڳهه تي هاڻي رکوارو ٿي ويو. ڀاء، اهو منهنجي من جي پاڻ رکيا ڪري ٿو، ڇاڪاڻ من مان ان کي ارپڻ ڪري ڇڏيو آهي، ان جي حڪم جي اندر هلان ٿو. پار برهم پر ڀئه رکوالي، جٿي ڪٿي ديسي نالي. هاڻي هر جڳهه تي اهو پرماتما نظر اچڻ لڳو آهي. اڳ ۾ اهو ادرشٽ مان کي نظر نه پيو اچي پر جڏهن گرو وٽ آيم، گرو جو شبد وتم، پنهنجي من جي من کي مان صاف ڪيم، پاپن واري مت پري ٿي وئي، هاڻي مان کي هر جڳهه تي اهو پرماتما نظر اچي، جٿي ڪٿي ديسي نالي، پاڻ سان گڏ انگ سنگ نظر اچي ٿو. نانڪ داس خصم پرت پالي، اهو پرماتما پاڻ رکڻهار آ، اهو جڳن جڳن کان رکندو اچي پيو، اڄ به رکي ٿو، اڳتي به پنهنجي ڀڳتن جي، پنهنجي پيارن جي هميشه رکندو ايندو آ. واهگرو جي ڪا خالصا واهگرو جي ڪي فتح.